دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ہر جاگہ ہر کجا شات ءُ گل بات ئے۔ ما امیت کناں کہ شما گوں وشیاں وتی زندگی ءِ تہا مدام گوں وشیاں امبازان بات ایت۔ مروچی ما گپ کناں بلوچ راجدپتر ءِ سرا۔ بلوچ راجدپتر ءِ سرا بازیں مئے کواساں، بازیں ہسٹوریناں، بازیں نبشتہ کاراں آہتگ ءُ گدان مراگش ءِ تران مراگش، گدان ٹی وی ءِ تران مراگش ءَ آہتگ ءُ وتی ہیال درشان کرتگاں۔ بلے ما دیستگ کہ بلوچ راجدپتر ءِ سرا بازیں جاگہاں بازیں گپ مان گیشتگاں۔ ایشانی گیشینگ ءِ ہاتر ءَ انگت ءَ مئے نبشتہ کار ءُ کواسانی پٹ ءُ لوٹ جاری ایں۔ مرچی ما گپ کناں کہ بلوچ کئے ایں؟ بلوچ ءُ بلوچستان ءِ ہسٹری چی ایں؟ آیا بلوچ ءَ چہ دگہ نیمگے سفر کرتگ، بلوچستان ءَ آہتگ یا بلوچستان ءِ تہا جاہ منند بوتگ؟ اور بلوچ نیشنلزم، بزاں بلوچ قوم پرستی کدی بندات بوتگ؟ ءُ نوآبادیاتی دور ءِ بابت ءَ اوں چیزے سرپدی زانگ لوٹاں۔ مروچی کہ مئے مہمان ایں واجہ ڈاکٹر تاج بریسیگ۔ واجہ ڈاکٹر تاج بریسیگ بلوچ نیشنلزم ءِ سر بازیں کار کرتہ ءُ آئی کتابے اوں نبشتہ کرتہ۔ مروچی ما شاہی بلوچ راجدپتر ءِ سرا اور بلوچ نیشنلزم ءِ سرا سرپدی زوراں۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مروچی آہتے مارا جوائن کو مئے دیوان ءَ۔ ما بندات ءَ ترا اے جست ءَ کناں کہ تو مارا اے سرپدی بدے کہ بلوچ ءُ بلوچستان ءِ نامانی ہسٹری چی ایں؟ اے نام چتو ایر کنگ بوتگاں؟ اور دومی اے گپاں بگیشیں کہ آیا بلوچ ءَ شہ بلوچستان ءَ شہ دگہ نیمگے آہتہ مائیگریشن کرتہ، آہتہ بلوچستان ءَ سفر کرتہ، بلوچستان ءَ نشتہ یا پیسر ءَ ہمدا جاہمنند بوتگ؟ تئی پٹ ءُ لوٹ چے گوشاں اے بابت ءَ؟ منتواراں، سلام شمارا، شمئے تیم ءَ ءُ ٹی وی ءِ پلیں چاروکاں ہر کجا کہ ہست انت۔ بلوچستان ءِ یا بلوچ ءِ نام ءِ سرا چونائی ءَ بحث کنگ منی الگ چو آسان نہ انت، چیا کہ قوم ہزارانی سال ءَ اے سرزمین پشت ءَ زندگی کتگ۔ اے تنہا بلوچ ءِ گپ نہ انت، بلکیں ما شری سرا انگہ نزانیں کہ فارس ءِ مانا چی انت، افغان ءِ مانا چی انت، حتی یورپی پیشرفتیں ملکانی توکا ہم کہ قوم ءِ مانا چہ کجا در اتکگ و پرچیا کہ استیں اشیا اے ناما نامین انت۔ جی، جی۔ تیوریسیاناں وتی فکر ءَ گمے نہ گمے کوشش کتگ کہ وتا راضی بکننت و یک انچیں پوائنٹ در بگیجاں تاں کہ وت ساتسفائی ببیاں۔ منی فکر ءَ اے چو ہما یک روسی مثالی پیمیں کہ ما تہاریں لوگ ءِ تہا سیاہیں گربگ ءِ شوہاز ءَ تریں۔ البت چونائی ہر کسا کش و کرا بلوچ ءِ نام یک وڑے نہ وڑے یکے ءَ گوں ملکی ءَ رپ داتگ، پور کتگ۔ دگریا گوں کہ استاں بادشاہی نامی ءَ ہور داتگ یا قومی نام ءَ ہور داتگ۔ بلے چونائی اشاں درستاں گمے نہ گمے ما کوشش کتا کہ جسٹیفائی بکنیں و یک لہتے نقطہ مشترک در بگیجیں۔ لہتے گوشی بلوس، بلوش یا تاج خروس یا خانہ بدوش، ہر کسا وڑے نہ وڑے یک چیزے در گپتا۔ بلے ملکانی کوہنیں نامانی درگیجگ ءَ لہتے خاصیں چیز است۔ ہاں، دقیق نہ انت، من انچو اندازہ سرا ترا اشاں گوشاں۔ مثلاً باز ملک دنیا ءِ توکا ہستنت کہ آ چار سمت امتی، مثلاً فور کارڈینل پوائنٹ، مغرب، مشرق، شمال، جنوب، اے وڑا آہانی ناماں شوہاز کننت۔ پمیشکا چیزے گوشنت کہ بیت کنت بلوچ ءِ نام ہم چی چمی نقطیاں در بیت نہ کنت، چیا کہ ہمے چپ چاگرد ءَ کہ ما نشتگیں، باز ملک ہستنت کہ ہمے ناماں گوں جوڑ بیتگ انت۔ مثلاً مئے وتی نزیک ءَ مارا نیمروز ہست، مارا خراسان ہست، او مارا باختر ہست، مارا خاور ہست۔ بعد گوشنت کہ ہما 2000، 3000 سال پیسر وقتے کہ مادیان امپائر بیتا، گڑا اے خطہ ہم ہما امپائر ءِ یک پروونسے بیتا۔ و اے چونکہ رودرتکی پروونس بیتا، بلکہ اے لفظ گدروزیا کہ ما گوشیں یا گدروشیا یا گدروز یا گدروچ، جی، جی۔ بیتا کہ چمودا چہ درتکا۔ یعنی چی روچ ہمے گدروشیا آیا، گدروشیا الگ ملکے بوتا، ایشی وتی یک الگ آئیڈینٹیٹی ہست، پرچہ میپ ءِ تہ کہ ما چاراں گڑا گدروشیا اور بلوچ دومی ملکانی تہ باز سملیرٹیز یک جا ہستاں۔ آیا مکران ءَ را گدروشیا گوشتگ، ایشی اب گدروشیا وتی یک اسٹیٹس بوتا بلوچستان ءِ تہا؟ چونکہ ریسرچر گوشنت، اے گیشتر ہمے حدود انت کہ مکران انت۔ پچی بارڈر ءِ کانسپٹ چونائی ءَ نوکیں چیزے، ما ایشی را دقیق زانت نہ کنیں۔ بلے گدروشیا ہما ٹیم ءِ لشکر گوشا چو کہ الیگزاندر ءِ ٹیم ءِ یا ایرانین کنگ کہ بیتگاں ادا حملہ اش کتا۔ تو گدروشیا تقریباً ہمے خطہ ءَ گوں مکران ءَ ہمدپ بیتگنت، چو کہ زانگ بیت۔ نی اے بیت کنت کہ گدروشیا ءِ لفظ ءَ چہ، یعنی گدروش یا گدروچ گرگ بیتا، بلے اشی یک انچیں گمانیہ یے کہ ما گوشیں کہ نیمروز، پمیشکا نیمروز کنگ بیتا کہ آ روچ ءِ نیم بیتا، خراسان انچو و باختر و خاور انچو، بلے چونائی ءَ چہ جہتاں، چہ سمتاں بسام، یعنی امپر چونائی کہ اندازہ جنگ بی، مثلاً چونائی یورپ ءِ توکا باز ہستاں ہمے رنگا ملکاں نا، حتی یورپ ءِ وتی کانسپٹ باز گوشاں کہ یعنی چونائی میڈل ایسٹرن خاور میانے کہ ہستاں، چونکہ یہ ایسٹ ءَ بیتا، مغرب ءَ بیتا، ببخشید۔ تو پمیشکا یہ مغرب آخرا یورپ بیتا۔ و دگہ ملک ہم ہنچیں ہستاں کہ مثلاً وت مغرب یک ملک مارا ہستیں، عربانی امپائر، چونکہ مغرب نیم بیتا، آ مغرب گوشگ بیتا۔ بلے یک چیزے کلیئر ہے کہ بلوچستان نام آ واضح ہیں۔ پچوت کہ بلوچستان وتی ٹرمینالوجی انچو کوہن نہ انت۔ و چی مغلان کوہن نہ انت مطلب؟ بلوچستان وتی ٹرم، یعنی ہاں، ہاں، مطلب کوہن نہ انت، مطلب چنچو زمانگ انت؟ اے کہ ہستاں، بلوچستان نام خاص کہ ہستاں وقتی کہ اے مغل کہ اتکگاں انڈیا توکا۔ جی، جی۔ اشانی گڑا کہ ہستاں استان مانا یعنی ملک۔ گڑا اشانی وتی پروونساں یا وتی جاہاں یا ہمساہگیں ملکاں ہر جاہ، مثلاً ترکستان، کردستان، افغانستان، تو اے وڑیں چی استان ہمو ملکانی نام پر کتا، بزاں کہ افغانانی ملک، بلوچستان، بلوچانی ملک، کردانی ملک، ترک، ترکانی ملک، تو ایشی را گندے۔ البتہ اے اصطلاح کہ آ ٹیما رائج بیتا، و بلوچستان کہ گوشگ بیتا گیشتر، مثلاً تزک بابری توکا ہستیں، آئین اکبری توکا ہستیں کہ اے دو کتاب آ ٹیم ہما مغل بادشاہاں لکھتگ، بابر فاؤنڈر بیتا، اکبر کہ ہستاں آئی مستریں شاہ زانگ بی، بادشاہ زانگ بی۔ بلے آ ٹیما اے سک بلوچستان ٹرم کہ بیتا، فقط گوشاں دیرہ جاتا گوشگ بیتا۔ یعنی آ کہ مروچی مثلاً دیرہ اسماعیل خان، دیرہ غازی خان و تو اے خطیاں بلوچستان گوشگ بیتا۔ بلے چاہیے چہ رند وقتے کہ ایرانی امپراتور نادر شاہ افشار کہ است حملہ کن اے خطے توکا انڈیا گری، گڑا ادا واست تمامیں بلوچستان آ بلوچستان لفظ کارمرز کناں۔ نی اے رودیا چی گوشت کنے کہ چی 16می قرن ءِ مثلاً آخرا بلوچستان ءِ لفظ کہ است عام گندگا کیت۔ ہاں، جی ہو۔ دومی گپ ءَ بگیشیں کہ یک کتابے ہستیں، آئی ءَ ذکر کن، تزک بابری توکا ہم ہستاں، یہ نوشتہ لفظ بلوچستان یہ دور توکا کہ ہستاں، آئی بارڈر یہ رنگیں حدود مشخص نہیں، بلے کہ بلوچستان کشنا، وہ بلوچستان ذکر کیت، بلوچستان، یعنی بلوچستان، بلوچانی ملک، انچو کہ افغانستان و ترکستان و تو ہندوستان مثلاً، یہ وڑا بلوچستان ذکر نو رائج بی۔ اچھا، بلے دگہ تو بازیں، ببخش، دگہ بازیں مئے پٹ پولکار گوشن کہ بلوچستان ءَ کہ بلوچ آہتا، بزاں 1100 پیسر، 1100 سال پیسر آہتا۔ مئے گوستگیں مراگش ءَ مئے تران کرتگ، مئے محرک تاریخ دان آ گوشگ ءَ کہ بلوچ ءَ، بزاں بلوچ ءَ بلوچستان ءَ 1100 سال پیسر ءَ ہمدا مائیگریشن کرتا آہتا، بلوچستان بلوچانی نہ بوتا، ادا دگہ قوم بوتگاں، دگہ ٹک بوتگاں کہ آ نشتگاں، پدا آخر ءَ مرج بوتگاں۔ تئی پٹ ءُ لوٹ چی گوشاں؟ آیا بلوچ ءَ دش دگہ نیمگے ءَ مائیگریشن کرتا آہتا، اگاں دگہ نیمگے چہ مائیگریشن کرتا، گڑا پیسر ءَ کجا بوتا؟ جی، او اے وت یک ڈسکشن مزنیں، ایشی بابت من باید وت بگوشاں کہ ما چون قومانی اوریجن ءَ کہ قوم چہ کجا اتکگاں، چطور سیٹل بیتگاں، آئی نیما باید کم کے توجہ بکنیں۔ ادا دو کہ استاں تھیوری رائج ہیں۔ قوم سازی ہے کہ چون قوم سیٹل کاں بیاں ننداں۔ یک تھیوری ایش کہ آ شی کہ قوم مہاجرت کناں۔ دنیا توکا چار پنچ بیسک کہ استاں، قوم استاں، اصل استاں کہ اسپیت، سیاہ و نزاناں زرد و پدا اشاں پدا دگہ نام دیں، آریائی، دراویدی، فلان۔ بلے چونائی آدگہ قوم ہرچی کہ ہستاں، ہمے ڈائیورشن ءَ چہ ہمے مختلف چار پنچ اصلی نژاداں چہ درتکگاں و آہانا مہاجرت کتا، مختلف جاہ شتگاں۔ مہاجرت تھیوری چونائی ءَ، البتہ ایشی ءَ پدا وتا علت ہستیں، بلوچانی تہا ہستیں۔ نو آ اے وڑیں کہ اوشاں، مہاجرت تھیوری البتہ چونت ورژن ہیں، یک ورژن گوں اسلام ءَ ربط ہوا، کہ گوشاں کہ ما عرب ایں۔ او سردار خان گشکوری ءَ کم کہ چو ایشی سرا گیشتر کار کتگ و آ ہم عرب کتا، بلے برتگ و 1500 سال پیسر گوں بلوسا و بین النہرین ءَ ربط دور کتا۔ ہمے وڑا کہ ہستاں تو مئے شاعری ہیں، بلے گپ اش انت کہ اے یک، چی گوشاں، ٹرائبل فکرے، چونکہ مئے جامعہ وت ٹرائبل ہیں، آ ہر چیز شوہاز ءَ، ہسٹری ءِ شوہاز ءَ، چونکہ ٹرائبانی پیرک مشخص ہیں، ہر ٹرائب یک بن پیرکے ہستے۔ قوم آرا بن پیرک وڑ نہیں، بلکہ قوم چہ مختلف گروہ، مختلف مردمان تشکیل بی، بلے ما کوشش کنیں کہ یہ رنگا ہمیں ٹرائبل اساس ءَ، بیس ءَ قوم سرا ہم اپلائی بکنیں۔ تو یہ رنگا، تو بروئے بلوچستان توکا تقریباً ایلیٹ، رولنگ ایلیٹ گیشتر چیزا چی کن، پیروی کن کہ مثلاً ما چہ حلبا اتکیں، ما عرب ایں۔ اشی پشتا بازیں چیز دگہ ہم بیت کناں، منی فکرا اشی پولا وتے اسٹیٹ، آ کہ است مائیگریشن تھیوری ءَ زور پر دے ہاں۔ جی، جی۔ یکی ایش کہ اسٹیٹ چہ ایران ءَ چہ پاکستان ءَ تو مائیگریشن تھیوری کہ است وتی اسٹیٹ آئیڈیولوجی ءَ اسٹیٹ بلڈنگ ءَ را زوراکتر کن۔ ہم ایران ءَ و ہم پاکستان ءَ تو بچارے، یک پاکستان ءِ تہا ایش کہ چونائی کنیکشن ءَ گوں اسلام ءَ مضبوط کن۔ و ایران ءِ تہا گوں ایرانی قومان و ہما کہ ہستاں ایرانی کلیم ءَ زوراکتر کن کہ ما کہ ہستاں بلوچ ایرانی آں، ایران ءَ چہ در اتکاں، ادا چہ مہاجرت اش کتگ۔ بلے اے بابت ءَ ترا ہچ ثبوت نہ رسی۔ مثلاً تو کائے مہاجرت ءِ تھیوری ءَ را ثابت کنے، ترا چیزے دلیل لوٹی۔ بلے۔ دلیل، مثلاً تو گوشے من بلوچ نام ءَ کہ من شوہاز کناں، نام ءِ سملیرٹی ءَ، نام ءِ شباہت ءَ درگیجاں کجا؟ تو روئے مصر ءَ گندے کہ اودا ملکی نام بلوچ ءَ یا بلوس ءَ۔ تو روئے عراق ءَ، اودا یک بادشاہی نام بلوس ءَ یا بلوچ ءَ۔ تو روئے کرمانشاہ کردستان ءَ، اودا کوہی نام بلوس ءَ۔ تو روئے افریقہ یا کامرون ءَ، اودا ہم یک ملکی نام بلوچ ءَ۔ گیلان ءَ ایرانی شہری، اودا ہم یک ملکی ہستے نام بلوچ آباد ءَ۔ ارمنستان ءَ و چی بازیں علاقہ ہستاں کہ تو اے لفظ ءَ را گندے۔ لہذا ایشی شوہاز کنگ نام ءِ سملیرٹی ءِ بنیاد ءَ آسانی کارے نہ، تو ہچ رنگیں دلیلے درگپت نہ کنے کہ بلوچ عراق ءَ چہ اتکاں، ارمنستان ءَ چہ اتکاں، چہ سعودی عربیہ ءَ اتکاں، یا چہ سوریہ ءَ اتکاں کہ وادی البلوس ہستیں۔ ایشی تو ہچ رنگیں ثبوتے ایشی بابت ءَ در نہ، بغیر نامانی سملیرٹی شباہت ءَ۔ دگہ یکے ایش کہ تو دگہ لنکے درگیجے زبان ءَ۔ تو اوکے، بلوچی زبان گوں ہمے زبان ءَ کہ اے خطہ ءِ توکا ہستیں کجام زبان ءَ گوں نزیک ایں۔ بلوچی زبان کہ ہستاں گوں تالشی ءَ نزیک ایں، چونکہ اے زبان ءَ انڈو ایرانین لینگویج یا پدا ایرانین، پدا ناردرن ایرانی، ایسٹرن ایرانین لینگویج گوشاں۔ تو اے زبانان توکا تالشی کہ آ ایران ءِ شمالی شرقی قسمت ءَ نشتگاں۔ پدا کردی کہ آ ایران ءِ شرق ءَ نشتگاں۔ فارسی وت ہم کہ اے زبانانی یک لنکے، گیلکی ہمے وڑا، پوروشی یک زبانے کہ آ جنوب ایں گوں بلوچی ءَ، سینٹرل ایران و جنوب ایران ایں گوں بلوچی ءَ، بلکہ درائیں زباناں چہ نزدیک تریں۔ نو ادا تو پدا دگہ چیزے ہستیں، آ ایش کہ اے تمامیں خطہ چنت ہزار سال ءَ ایرانیان سلطنتانی یا مادیان امپائر، پرشیان امپائر، پارتیان امپائر، آنی کنٹرول توکا بیتگاں۔ تو کجا زانت کنے کہ اے کلچرل انفلوئنس آ طریقہ نہ اتکا یا اے مہاجرت طریقہ اتکا؟ نو اشی درگیجگ ہم آسانیں کارے نہ انت۔ یکے بوشی کہ اشانی زبان چونکہ بلوچی زبان گوں گیلکی زبان نزدیک، لہذا بلوچ چرا، تو برعکس ہم گوشت کہ گیلکی چرا چیز کتگا مثلاً اودا، یعنی تو دلیل یہ رنگیں محکمیں آرت نہ کنے۔ اچھا، دومی شے کہ شما تاریخ دان محقق اورل ہسٹری سرا چنچو پرسنٹ یقین دارے؟ آیا یہ تاریخ درگیجگ واسطہ اورل ہسٹری کارآمد ہے یا نہ؟ اچھا، بازیں ایشا کہ ہسٹری چہ پیسر اگر تو چارے کہ بلوچانی مائیگریشن چہ پیسر تو رابعہ خضداری مثال زورے، یا کہ تو بلوچستان جندے بابت اگر تو چارے گڑا بلوچستان ء اگاں اے دگہ بکانی تہا نیست، بلے ہما تئی ہمساہگیں ملک ء فرض کا افغانستان ء یا ایران ء یا کہ شاہنامہ فردوسی ء چارے یا کہ قدیم ایران ء قدیم تاریخ ء چارے، اود بلوچانی ذکر ہستیں۔ اور باقی اورل ہسٹری ء تہا باز جاگہ بس نو فرض کا ہمائی میں سب مردمانی کہ نام گپتگ کہ رابعہ خضداری جی، اے باز چہ 1100 سال چہ پیسر بوتگاں۔ اے اورل ہسٹری ء چے اہمیت ہستیں، ارزشت ہستیں نبشتہ تاریخ ء واسطہ یا نہ؟ ہسٹری ء تو چی کنے تو مثلاً عام تک مزنیں ہیلپ نا، شاہنامہ فردوسی حد اقل وتی زمانگ ء بلوچ ء ذکر ء کنت نا، 1000 سال لکھتا، یا کہ سیاست نامہ دی کتابی ہمیں زمانہ لکھگ بیتا۔ تو وتی دور بلوچ ذکر کنت تو ادا گوش کنے کہ بلے بلوچ ذکر کجا کن؟ بلوچ ذکر ہمیں خطے ء کن، کربان ء کن، مکران ء کن، سیستان ء کن، زابلستان ء کن۔ تو یعنی ہما خطیاں کہ مرچی بلوچ ہم آباد ہیں۔ جی، جی، ہو۔ ترا ارنگ نقطے نہ رسی کہ مثلاً یکی بوشے فردوسی ڈوشی کہ بلوچ سیستم نندوک بیتگاں گیلان ہے بلوچ۔ ہاں، بلوچ مزنیں قومے۔ ای بیتگاں کہ آ ٹیما بلوچ ہم ہنچو کہ مروچی بلوچ مثلاً مختلف جاہ تو آئی را گندے۔ آ ٹیما پہ وتی گمین گمین آ ٹیما سلطنتانی مثلاً درباراں ٹرائباں مزنیں رولی بیتا، کرداں بلوچاں۔ یہ کہ استاں امپراتوریانی سپاہی بیتگاں۔ او پدا کہ استاں مہاجرت، تو بلوچستان ء بلوچانی تو سندھ و پنجاب ء رندا تو گندے۔ نی ای وڑا اشی کہ بلوچانی ذکر فردوسی ء گیلان ء کتا، مازندران ء کتا، ہمیں وڑا بلوچی ء، فردوسی ء بلوچانی ذکر مکران ء و کرمان ء ہم کتا۔ کتا۔ ہمیں فکر ء یعنی تو اشی ء را اے وڑا تو گوشت نہ کنے کہ چون فردوسی گوشی بلوچ۔ ہاں، البتہ ایرانی نویسندہ، ایرانی رائٹر ای مسئلہ سرا زور پر دیاں، برای کہ ادا یک سیاسی مقصدی اشی پشتا وپتا۔ ہاؤ۔ اور اے نی بلے اے رنگا ہچ ثبوت ترا نہیں وقتی کہ فردوسی اما اولی وتی ہسٹوری، اس تاریخ آ شکلا و نہیں گیشتے میتھولوجی ہاں۔ بلے تو ہما زمانہ کہ آئی ء نوشتگاں تو اشی معنی اش انت کہ اے گپ و اے ہبر و اے قصہ مردمانی توکا رائج بیتگ انت کہ آئی درگپتگ و گوشتگاں۔ بلے اشانی ذکر و بیان فردوسی کہ اصلاً کئی خسرو ء گو شاہ مکران ء گپا کن، فردوسی بلوچانی باقاعدہ ذکر ء ناماگری مکران ء، فردوسی کرمان ء بلوچانی ناماگری و مروچی ہم بلوچی خطے توکا تا حد موجود ہیں، سیستان ء بلوچ و تم انگت ہم ہست انت۔ جی واجہ تو دگہ من تئی چونکہ گپ ہبر باز انت تئی فیلڈ سر مکان دیمتر، بلے من ترا دگہ جستے من ایش کنگ کہ تو چی گوشے کہ تئی چما بلوچ ء وتی سیاسی مزاحمت کدی بندات کرتگ، بنا کرتگ اول سرا؟ اے بابت سیاسی مزاحمت تاریخ آواز سیاسی مزاحمت تاریخ پہ سیاسی مزاحمت معنی اش کہ نیشنل موومنٹ مزاحمت ڈنی ڈنی زوراوراں، بلے بلوچی مزاحمت سیاسی شکل ء ایز اے نیشن چیزے نہ انت۔ وقتی کہ انگریز خطے ء کاینت، انگریز خطے ء کاینت، انگریز جی، جی۔ یک نوکیں سسٹمے کاراں، انگریز ایجوکیشن کاری، انگریز کہ است باز تبدیلی خطہ توکا کئیت۔ اے تبدیلی بلوچ ء متاثر کناں۔ علاوہ برین انگریز بلوچ ء را توری متاثر کن کہ بلوچ ء سرزمین ء بہر بانگ کن، پرشت پروش کن۔ و نی تو گوشت کنے کہ اے چست و ایر بلوچ ء را سریننت، بلوچ ء را متاثر کننت۔ تو گندے اولی کہ است 1920 ء تو اولی جدوجہد چست بینت، پیسرا یا چیزے بہ نام وانندہ گلے واسطہ دی یوتھ، دی ینگ بلوچ نام ء چست کناں۔ رندا ہمائی نام ء یک انجمن اتحاد بلوچان کناں و آخرا پدا قلات اسٹیٹ ء نام ء اختیار کناں۔ بلے یعنی سیاسی جدوجہد، یعنی نیشنلزم کانسپٹ ء تو بچارے، گڑا اے دورے ء بنگیج بیت۔ یکی وش کہ نوآبادیاتی دور ء بہر و بانگ ء تو چون گندے؟ مطلب تو مارا اے بابت ء چے سرپدی دات کرت کنے؟ اے ہمے انچو کہ فرض کن، ہمے زمانگ ء کہ ایران ء مطلب مغربی بلوچستان وتی کنٹرول ء کو، پد ایشانی پشدر ء سیاسی مقصد چی بوتگاں؟ اور ہما سیمسر و بارڈر آں تو مارا کم سرپدی دات کنے کہ کجام بوتگاں بلوچستان ء بارڈر؟ میپانی تہا استاں، نقشانی تہا، بلے باز چو بدل و سدل انت، مختلف آں۔ تو چی گوشے، بلوچستان ء بارڈر کجا بوتگاں اور ہمے نوآبادیاتی سسٹم ء سرا کہ ایرانی بلوچستان ایشی سیاسی پشدر چی بوتگاں ایشی؟ بچا، چونایا قدیم زمانگ ء بارڈر ء کانسپٹ اے وڑا کہ مرچی ما گوشیں نہ بیتہ۔ بارڈر چونا مردماں ہمیشہ گوشتا کہ ہر جاہ ملک ماست کہ ملک خدائے ماست۔ بلے وقتی تو بلوچستان ء باروا کہ تو روے یا سری طبیعی بارڈر ہست۔ یعنی بلوچستان چونایا نیچرل باریئر آہانا کہ استان گوں وتی ہمساہگیں ملکاں سپریٹ کتگ۔ و اے نیچرل بارڈر چو مزن ء کہ زوراورانی دیما ہم باز رندا داشتگ انت۔ اے نیچرل بارڈرانی قصو انچو وسیع انت کہ ایرانی، مثلاً، ٹرائب برے برے گوں ایران جنگاں کہ درگیر بیتگ انت، آ وقتی اتکگ کہ لوت نیما یک کویری دشتی ہستیں، ادا کہ چہ گوستگ انت، ایرانیاں تعقیب نہ کتگ، گوشتی آ دیما دگہ مردم نیستیں۔ جنوب ء توکا دریا ایں، و دریا ہم یک پروٹیکٹری بیتا۔ ہمے رنگا کہ استاں تو مشرقی نیما روئے، اودا سندھ ء کور ایں، و مغربی نیما روئے، ہمے وڑا کہ استاں ملکانی چیدگ۔ اے بارڈراں ہمیشہ بلوچ، درگت بلوچ وتی مائیگریشن اے بارڈرانی سائیڈا بیتا۔ و پمشکا بلوچ آئیڈینٹیٹی درگت تو گوشت کنے، خاصیں فارمے زرتا۔ آ اے بلکہ بلوچستان ء وتی بارڈرانی محصول ایں، بلوچستان ء وتی انوائرمنٹ ء، آپ و ہوا ء محصول ایں۔ تو تاریخی طور ء بلوچ بارڈر سیمسر زانگ بیتگاں و دگراں و ہمسایگاں ہم کہ استاں اے چیزانی اشارہ کتا کہ چہ کرمان ء بگر داں کہ رودخانہ سندھ ء و شمال ء چہ ریگستان ء بگر و جنوب ء چہ دریا ء اے خطے نام بلوچستان بیتا و بلوچستان، بلوچ خطہ بیتا۔ جی واجہ، ما شرفمند شما مراگش ء چارگ ء تران مراگش ء گدان ٹی وی ء مرچی ما گپ کنگ ء آیاں راجدپتر ء سرا اور مئے مرچی مہمان ہیں واجہ ڈاکٹر تاج صاحب کہ بلوچ نیشنلزم اور بلوچ راجدپتر ء سرا مارا سرپدی دیگ ء ہیں۔ واجہ ما نیشنلزم ء سرا کہ ترا دگہ دیما بہ براں جستا بکناں، چونکہ مغربی بلوچستان ء من ترا صرف یک جستے کناں کسانے کہ دادشاہ ء سیاسی، فکری اور علاقائی کردے سرا تو چے گوشے؟ کہ شریں سوالے۔ چوناہا دادشاہ ء بارہ من ہمے وتا وتی ریسرچ ء وقتے کہ من وتی ریسرچ ء کار ء گلائیش اتاں، گڑا چنت مردم منی دیما کپت کہ آ تقریباً مستقیماً دادشاہ ء مسئلہ ء گوں انوالو اتاں۔ اشاں یکے جمعہ خان بلوچ ات کہ مرچاں دبئی ء نشتہ، و یکے محمد خان میر لاشاری ء کہ لندن ء نشتہ، و پدا من کہ استاں شیرباز خان مزاری، پنجابی سیاستدارے، بلے من اے کوئسچن شان گورا ہر کجا مطرح کتگ اتنت۔ محمد خان ء گوشگ، محمد خان ء گوشگ ہم چی زانگ، البتہ اے چونائی ء ہما چمدید و چی ہم من چونا بلوچ شعر و شاعری تو آئی ء پہ دگہ جاہے ہستیں۔ جی، جی۔ مطلب، محمد خان گوشگ مطابق دادشاہ ء مسئلہ کہ ہستاں، دادشاہ نہ بلکہ دادشاہ ء پتے زمانگ ء شروع بیتہ، چیا کہ ادا ما وقت حاکم ء لوٹتا کہ استاں یک بیلنس ء پاورے اڈ بکن۔ و چونکہ دادشاہ ء پت ڈڈیں مردمے بیتہ و آئی ء کہ استاں جہلچار کتا و آئی جاہ دگہ آرتگاں۔ درگت اے ناراضی چودا چہ بنگیج بیتا و ہمے باعث بیتا کہ رندا دادشاہ آئی چک کہ استیں کمال ہے کہ دادشاہ پت ہیں و کم کم آئی مسئلہ توکا انوالو بیان و اے رنگا کہ استیں خان واسطہ، علی خان شیرانی واسطہ مزاحمت اڈ کتا۔ و رندترا کہ استاں، چونکہ علی خان شیرانی وت شکل یا کہ اسٹیٹ نمائندہ بیتا، ایکسپٹڈ بیتا، یعنی اسٹیٹ طرفا زوراک بیتا۔ و دادشاہ کہ استاں مختلف طریقہ آہانا دادشاہ را گیشتر کہ استاں ضربہ جتا و اے رنگا شکل بلکہ بیرگیری و علی خان مردمان نیما ہم کشگ بیتا۔ و رندا کہ امریکائی انوالو بیتگاں، یعنی اساں امریکائی کہ جنگ بیتگاں، گڑا امریکہ ہم شکل کہ استیں مسئلہ انٹرنیشنلائز بیتا۔ جمعہ خان آ کہ استاں دگہ یک فیگرے کہ آ معتقد ہیں کہ دادشاہ مسئلہ آ اتنا پالیٹکس توکا آرتا۔ و دادشاہ باعث بیتا کہ سیاست میدان توکا بیت۔ اے گوشگ ءِ مطلب ایش کہ دادشاہ پس ءِ زمین ءِ سر قبضہ بوتا، گڑا اے مسئلہ جیڑہ ایشانی شروع بوتا کہ ہمے کہ تو گوشگ ءِ ایرانی سرکار۔ سردار ہمیشہ طاقتور مردم کہ استاں آ شکل برداشت نہ کتگاں۔ جی، جی، ہاں۔ اے رنگا آئی ءَ لوٹتا، آئی دیم ءَ دگی محمد خان، البتہ آ دگہ مرد کہ دادشاہ دیما اوشتارینت کہ کمال دیما اوشتارینت، آئی نام ہم ذکر کتگ۔ من فکر ءَ یکے اگاں سرچ بکن، محمد خان ءِ چیزے وتی انٹرویو مرچاں ویب دستیاب آں۔ شیرباز خان محمد خان نبشتہ کرتا، یعنی کہ دادشاہ بابت یا انٹرویو تو گوشتگ؟ انٹرویو کتا، نوشتے فلم چی ہم ہستن، بلے آ خوب جدائیں بحثے، ممکن ہے کہ آئی باز چی مہ کناں۔ یہ ما مردمان گپا کناں کہ آ انوالو بیتگاں۔ محمد خان کسے کہ آ دادشاہ جنگ توکا ہور بیتا، سلاہ بند بیتا، گون بیتا گون۔ پدا دگہ دیمے شیرباز خان مزاری ہے، من آئی را ہمے جست کتا کہ دادشاہ مسئلہ شمارا چون متاثر کتا؟ آ گوشی کہ وقتی دادشاہ مسئلہ وتی ہما زور ٹیما بیتا، گڑا مئے ورنایاں سواس پادا کتا، و بلوچی اسٹائل گرگ ءِ کوشش کتا۔ گوشگ ءِ معنی ایش کہ اود ہم ایشی ءَ را کہ بازتابی بیتا، پچی گپ ادا ایران یک جابریں حکومتے بیتا۔ جی، جی۔ چاہیے چہ گیشتر کہ استا ہما ٹیما کہ یہ مسئلہ دیما رو بیتا، بلوچانی وتی تا فولکلور تا تو اگر شواز بکنے، تو دادشاہ را کہ استا گندے کہ آ یک، تو یک چی گوشنتے، یک فیگرے، میتھک فیگرے اڈ بیان ہے، دیما آیان ہے۔ بلوچانی اور بلوچانی ریکارڈ جو ہم، ہما مردم کہ چہ دادشاہ متاثر بیتگاں یا ایران وتی نوشتے ہم، ایرانیانی خوب آ دگہ چیزے گوشاں۔ آ ہمیں گوشنت کہ دادشاہ دزے بیتا، آئی ءَ کہ استاں ہما وقت امنیت و نظم کہ بیتا، آئی بے ہم جتا، لہذا اسٹیٹ ءَ آئی خلاف ءَ قدم چست کتا و اسٹیٹ ءَ جتگ و ختم کتگ۔ نی بلے ادا دو ورشن است، نی تو چون آدے کئے چارے؟ بلے اگر تو ایشاں ہرتی ءِ توکا بچارے، معمولاً اسٹیٹ ہر وہدا ریزسٹنس تو مقاومت کہ آئی دیما بی، آئی دیما اوشتگ کہ بی، آئی ءَ را وتی ورژن بی۔ تو یہ وڑا آہاں وتی ورژن است، ہچ کس نہ گوشی کہ من یک مردے بیتا شریں، مثلاً لائقیں مردے من کشتا، خرابیں مردے بیتا۔ ظاہر ہے کہ او اپوز کنگا، او خرابیانی کشی تو بیان کن، چونکہ انگریز بوتا، انگریز کسے کو دشمنی بوتا یا کہ ہمیں کالونیسٹ رائٹر بوتگاں، ایشاں قوم تباہ کنگی بوتا، گڑا آنی دشمنان شتا جست کرتا اور وترا پارسا ثابت کنگا واسطہ دز گوشتا، انچو کہ بلوچ عربانی دیما مزاحمت کرتا، عرباں گوشتا دزاں پنجابی ہیں یا کہ دگہ انگریزاں، ایشاں ہمے وڑیں القابات انسریشن بیر کرتگاں۔ جی اچھا، ہاں۔ جوان واجہ، نوں ما کایاں تئی جند ءِ ٹاپک ءِ سرا کہ تو چی گوشے کہ مارا کمو مئے چاروکاں سرپدی بدے کہ نیشنلزم ءِ جند چی اے؟ دنیا ءِ تہا نیشنلزم ءِ تھیوری ءَ چے وڑا پیش کنگا آیاں؟ تو نیشنلزم یک جذبہ اے، اے خاصیں وقتی ءَ جوان بی۔ اے ہما وہدی اڈ بی کہ مردم قوم بی۔ قبائلانی توکا نیشنلزم جذبہ نیست، نزور ایں۔ بلے وقتی قومیت کہ شکل زیریت، گڑا آ احساس اڈ کن۔ آئی توکا لہتے بازیں ہما ایلیمنٹ ہستن کہ آ باید بہ بینتیں۔ و ایلیمنٹ بلوچانی یا بلوچستان باروا توش باز ہستن و باز انگت وتی ہما ڈیولپمنٹ پروسیس ءَ گوازینگ انت۔ سرزمین یک زوراکیں ایلیمنٹے، تاریخ یک ایلیمنٹے، دود و ربیدگ یک ایلیمنٹے، زبان ہمے وڑا۔ بلے ایلیٹ، یعنی ہما دانشور طبقہ، آ ہم یک خاصیں کردارے داری۔ پچو است کہ آ قوما را بسیج کن، طبقہ متوسط کہ آئی ءَ را انٹرسٹ است، آ سیو، آ کہ است اے بابت ءَ انویسٹ کنت و آ موبلائز کنگ ءَ انویسٹمنٹ ءَ را بلکہ دیما بارت۔ لہتے چیز توکا نزوری ہست، مثلاً مڈل کلاس توکا، دانشور طبقہ توکا، یا حتی ہسٹری گپ کہ ما کنیں، ہسٹری من ترا ادا یک مسئلے بگشاں، زندگیں۔ مثلاً یک من وتی شاگردی ءَ یک رندے گوں دیم پہ دیم بیتگتاں۔ تو آ ہمے گوشت کہ بری بری کہ استاں ہسٹری بحث کہ بی مارا کہ استاں ذات ءِ شگان جنگ بیت۔ بلے آئی ءَ من چو گوشت کہ من صبا دشتیاری آں، زاناں کہ منی کار ءِ انجام مرگ انت، بلے پدا وتی پجار ءِ خاطر ءَ مڑاں۔ من ناکو فیض محمد آں، منی آواز، منی زہیروک سنگیں دلاں موم کنت۔ من سید ہاشمی آں، منی کتاب ہر لوگ ءَ گندگ بیت، بلے پدا ہم من کہ استاں شگانے آماچ بیاں۔ تو ادا اے پدا مئے وتی انٹرپریٹیشن ءِ تاریخ ءِ سرا، ما تاریخ ءَ را قومی زانیں یا قبیلہی زانیں، ما وتی تاریخ ءَ را کہ استا ادا چست بیتا، پچے کہ درائیں مردم جلال خان ءِ نواسگ نہ انت۔ درائیں مردم کہ استاں، ہمے کہ مرچی بلوچ انت، آ حلب ءِ جنگ ءَ ہور نہ بیتگ انت۔ درائیں مردم وتا نیمروز ءِ بچ نہ زان انت۔ بلے بلوچاں تو بلوچی ءَ وتیگا فخر کن انت۔ بلے ادا نوں تاریخ ءِ کہ استاں، بیان ءِ کہ ما تاریخ ءَ را چون گیشینیں، ما تاریخ ءَ را چون کہ استاں تعبیر کنیں، چون تفسیر کنیں، بلوچیت ءِ جند وتی چی یے؟ تو اشانی چیانی منی ہیالا مسئلہ انگت دنیگہ ساعت مئے بلوچ نیشنلزم توکا باز چیز استاں۔ البتہ اشی علت چے کہ مئے وتی ایلیٹ، ہنچو کہ مئے اشارہ کو وتی اسٹیٹ ایران توکا و پاکستان توکا آ انچو حب واگ نداری کہ بلوچانا اے حدا ببا کہ آہانا سپریٹ یک انڈیپینڈنٹ آئیڈینٹی ردوم ببی، بلکہ ادا کہ استاں پولیٹیکل ایلیٹ آئیڈینٹی کرائسس ہست۔ مثلاً ڈیموکریسی جند نیست۔ نوں تو کہ استاں لیجیٹیمیسی چون اڈ کنے، تو مشروعیت چون اڈ کنے، تو وراثت بنیاد مشروعیت اڈ کنے۔ چونکہ ملک دیکتاتوری ہیں، تو حاکم ہما کسا کارن تو کہ استاں سردار بے، چونکہ تی پیروک سردار بیتا، تی پت سردار بیتا۔ لہذا تو تو واسطے ایک رائٹ ہی آلریڈی ترا ہست موجود ہیں، تو آئیے یوز کنے۔ بلے ڈیموکریٹک انوائٹ توکا تو یہ چیز ترا چہ پچ گرگ بی۔ تو کہ استاں وتی قابلیت و صلاحیت بنیاد دیما کائے۔ انو یہ مسئلہ توکا بلوچ معیار نہ، بلکہ کہ استاں ہما اسٹیٹ کہ بلوچ سر غالب آں، آہاں ہم ای انوائرمنٹ نافذ کنگ ءَ را دست ہور ہیں۔ ہاں، ای ما دیستا گیشتر کہ اکثر ہمیں لیفٹ آں یا کہ ایدگہ نوک نوکیں من انقلابی آں، ای بازیں چیزاں نا مطلب ٹویسٹ کنگ ءَ آں۔ شر، مطلب دگہ یک جستے کناں کہ ہما بلوچ قوم پرست، ہما کہ نیشنلزم کہ آجوئی واسطہ جد و جہد کنگ ءَ آں، ہما کہ وترا نیشنلزم یا نیشنلسٹ گوشاں، نیشنلزم ءِ پرچار ءَ کنگ ءَ آں، بلے ہمیش بلوچ ءَ را قبائلانی تہا بہر کنگ ءَ آں، مختلفیں کلاسانی نام ءَ گرگ ءَ آں، آیا اے نیشنلزم ءِ تہا گوشگ بیت یا نیشنلزم ءِ تہا اے گنجائش ہست انت؟ بچہ، کلاس و جدائیں گپے، ٹرائب جدائیں گپے۔ ٹرائب ہمیشہ کہ مرج بیاں کم کما نیشن اڈ بیت۔ وہی مرجر پروسیس باز دیما شتہ بلوچستان ءَ، یعنی مرچوگیں بلوچستان 50 60 سال پیسر بلوچستان نہ انت، بلے انگت ہم کہ ہستاں ٹرائبل ایڈیولوجی ءِ جاگہ ہستیں، موجود ہیں۔ تو اے یک، گوشت کنے کہ یکے چہ بلوچ نیشنلزم ءِ چیانے، مسئلہ آنے۔ مثلاً تو پاکستان ءِ توکا برو، 65 سیٹ کہ ہستاں بلوچ قومی اسمبلی، بلوچ پروونشل اسمبلی ہستیں۔ تو اے 65 سیٹانی توکا کہ ہستاں یک بلوچی نیشنلسٹی پارٹی تو نہ گندے کہ ہپت ہشت آئی سیٹ بیت۔ یعنی در حقیقت پٹھانانی سیٹ انچو نہ، یعنی میجورٹی بلوچانی، یک رندے ما حساب کتگ کہ 65 نا، 40 ءَ چہ گیشتر بلوچاں۔ نی معنی چہ کہ بلوچ توکا بلوچ وت کہ ہستاں ہما ڈیمانسٹریشن آف پاور کت نہ کنگیں۔ ای ہم بیت کن کہ تو اگاں توری میجورٹی سیٹاں بزیرے و ترا پنجاب ایکسپٹ مکن، انچو کہ کاتالونیا یا انڈیپینڈنس ءِ اکثریت ءَ ووٹ دات، اسٹیٹ ءَ قبول نہ کو، کردستان ءَ ہمے کار کو، بلے تو کہ ہستاں شو آف اسٹرینتھ کنے، یعنی تو اے رنگ پیش دارے وتی کہ ہستاں وجود ءَ، وتی قومیت وجود ءَ۔ اے چیز تو اودا گندے کہ آ برجاہ دارگ نبی، نبیگیں، شی معنی کہ آ چی مئے انٹرنل ہما داخلی نزوریاں آ اسٹیٹ کہ استاں راحت ایکسپلائٹ کت کنگیں و وتی پالیسیاں دیما برگیں۔ جی واجہ، ما ہمے چونکہ نیشنلسٹی ءِ سر گپ بوگا، من ترا دگہ کسانیں جستے کناں کہ جست مزن ایں، بلے مارا مختصراً جواب بدے کہ ایشی سر کمو بازیں کنٹروورشل ہستن کہ آیا تو حمل جیئند ءَ نیشنلسٹ سرپد بے یا تئی خیال ءَ ہوں حمل ایک خیالی قصہ اے؟ اچھا، حمل جیئند ءَ نیشنلسٹ، آ ٹائم نیشنلزم جند منی کنسپٹ ءَ، آ ٹائم نیشنلزم جند وتی نہ بیتا۔ نیشنلزم وت ایک نوکیں چیزے۔ یعنی رندا ڈیولپ بیتا۔ انگریز زمانگا و رند و انگت بلکہ تی پروسہ گوازینگیں۔ بلے نیشنلزم ہما چیاں یوز کن، ہسٹوری ہما کہ استان یوز کن کہ آ نیشنلزم آرا زوراکتر کناں۔ مثلاً اس اسطورے استان، داستان استان یا حقیقی یا غیر حقیقی، ای نیشنلستانی توکا یک جذبہ کہ آ ایرا تقویت کن یا زوراک کن، آیا کاری دیما۔ تو حمل جیئند ءِ اگاں داستان کہ مردم بچاریں، ای ہمے وہد ءَ کہ پرتگیز یا اسپینش، بلے گیشتر پرتگیز کہ ہستیں، آئی شعر و شاعری توکا ہستیں، ہجوم کناں ای خطے توکا، تھیسا، بریسا، گوادرا، پسنیا، کلمتا، اورماڑیا، باز جاہ شہر و میتگاں سوچنت و مردمانی توکا انگت جاگہ جاگہ ای قصہ ہم ہستنت۔ و منی ہیالا ای طبیعی ایں وقتے کہ مردمی جنگ بیت، کشگ بیت تو آئی ملک و بازار سوچگ بیت تو آئی مال لوٹگ بیت، کسانی در کاینت کہ پاد بیاینت، ریزسٹ بکننت، مقاومت بکننت۔ نو بلے جند بی ادگی، بلے اے کہ اصلاً یک نیچرل چیئے، اے پروسیس ہے۔ جی، جی۔ بلے ایشی شوہاز تو کہ اصلاً پدا کہ اصلاً پرتگالین آرکیو توکا در گپت نہ کنے۔ چیا کہ پرتگالی آہاں گوں ہر کسی کہ جنگ کتا، آہاں وہ کہ اصلاً عرب وتا ذاتا۔ پرتگالی نا انگریزاں کہ سرحد کہ جنگ کتا، کہ مروچی زانے اے چیز کلیئر ہے۔ مثلاً ریڈر آف سرحد دائر کہ گوشی اے ادرو دز ہیں، حالانکہ ایشانی داستان من بحث توکا در ہیں، بلے اے طبیعی چیزے کہ یعنی آ اودا مارا اے انتظار مبیت۔ اودا مئے وتی میتھولوجی چی گوشی، مئے مردمان توکا چنچو کہ استن یا ایکسپٹڈ ہیں، چنچو کنٹروورشل ہیں، گیشتر کمک کن او یا چیز تر گوشن بیت کن، بلکہ یک روچے ہم کہ چیزے بلوچ در بیاں، کہ اسٹوڈنٹ در بیاں، ہمشانی زبان ہم بسکن و ہمیں توکا اسپانیا یا پرتگالا و بلکہ بعض چیز دیگہ در بگیجاں، بلے انگت اے چیز ایر انت، ظاہر نہ انت۔ نوں ما کایاں تر دگہ یک جستے کناں کہ بلوچ نیشنلزم ءِ ناکامی ءِ سبب چی آں اور بلوچ ءِ باندات ءِ بابت ءَ تو چے گوشے؟ بچار یکے وشے کہ بل اگاں ما بلوچ ءِ مزاحمت ءَ بچاراں یا کہ ایشرا بچاراں، گڑا ما چاراں کہ 1839 ءَ چہ بگر یا کہ ہما زمانگ ءَ کہ خان میر مہراب خانی دور بوتا، ہما زمانگ ءَ چہ بلوچ وتی مطلب ہستی ءِ واسطہ جنگ کنگا ایں۔ بری مطلب کسانیں ریاستے بوتا، بلے آئی کش و پہناد ءَ بلاہ بلاہیں ریاست بوتگاں، چونکہ افغانستان بوتا یا ایران بوتا یا کہ ہندوستان بوتا، بلوچ ءِ نسبت ءَ آ سکا بلاہیں باز پاور بوتگاں۔ پدا یکے شی دومی شی کہ انگریزانی مطلب آیانی سر کمک اور اے گون بوتگوں۔ بلے ہما زمانگ ءَ چہ بگر تک مرچی روچ 2020 ءَ من نگندگا ایں کہ بلوچ نیشنلزم یک شریں شکلے ءَ دیما برو۔ ایشی ناکامی ءِ سبب چی آں؟ نوں تو چی گوشے، ایز اے ہسٹورین بلوچ ءِ باندات چی بی؟ شاید چنت فاکتور مزنیں ہستیں۔ یک ایش کہ چونائی ءَ یعنی چہ 1800 چہ 1839 ءَ کہ انگریز ءَ ملک گپتا تو آ بلوچستان بطور پیوستہ کہ استاں کنٹرول توکیں۔ و آ کوشش کتا کہ ایش بندہ کہ ہم پدا یہ دگہ اسٹیٹ اندر گت آنی انٹرسٹ تحفظ کتا و بلوچ ءَ را یہ چانس نہ رستا۔ بلے یکے کہ استاں ہم بلوچ ہما سپر پاورانی پالیٹکس ءِ قربانی بیتا، گریٹ گیم ءِ۔ تو ما وقتی کہ ما گوشیں کہ باید چو مہ بیتیں، مثلاً 200 سال گوستا، بلے وقتی انگریز کہ ای خطہ انڈیا ءَ کہ گری پیسرا و آئی پالیسی دگری بی، آ کہ استاں یک کلوز بارڈر پالیسی ءَ فالو کا۔ و آ گوشی کہ ہندوستان ءِ بارڈراں ہمودا وت پروٹیکٹ بکنت، انڈیا ءِ بارڈرانی تہا۔ بلے بعدا کہ استاں روس ءِ توکا تبدیلی کیت، روس ءِ توکا پروونس ترکمستان اڈ بی۔ تو اے وڑا نوں اشاں کہ استاں گوشاں کہ ما انڈیا ءِ تحفظ ءَ چہ انڈیا ءِ بارڈراں چہ در کنیں۔ و انڈیا ءِ بارڈراں در نزیک ترین آیدا کہ استاں بلوچستان ءَ۔ آ افغانستان ءَ، ایران ءَ از بافر اسٹیٹ داراں، بلے بلوچستان ءَ یک زونے زاراں کہ آئی ءَ ما گوشیں انگریزی وت توکا ایرا ستکگیں ملکانی سیاست۔ ستکگیں ملکانی سیاست چن کہ ملکے کہ تو وت آئی ءَ را استفادہ کت نہ کنے، میل کہ دگر آئی ءَ استفادہ بکناں۔ لہذا بلوچستان ءِ وتی پوزیشن شان واسطے استراتیجک بی، جنگی بی۔ اے لہذا آ کہ روس ءِ دارگا و آہانی ایڈیالوجی ہم اے بی کہ اے ملک ہرچی باہرتر بیت و خشکتر بیت و کماپتر بیت، اگر پوجی چانگو چی بیت، آ وت ہمے دشت و کویرانی توکا آ وت میری داں کہ ہندوستان بارڈر بے پش نہ کپی۔ لہذا آہانی توکا ایرنگ انٹرسٹ ڈیولپمنٹ نہ بیت۔ آ یک ہردیں بارگیں خطے کہ آئی نام بلوچستان کتا، برٹش بلوچستان نام مشہور ہے۔ تو پدا ہمیں برٹش بلوچستان و خان کلات ایشانا چو الگ فرق کنگ یا کہ ہما جاگہاں، بازیں جاگہاں گوشتا الگ اسٹیٹ نام دیگ۔ نو اے برٹش بلوچستان ءِ ایشی انٹرسٹ چی بوتگ؟ ادا ایشی مقصد چی بوتگ ادا ایشانی جوڑ کنگ ءِ اور چو جدا کنگ ءِ؟ آ خطہ برٹش بلوچستان و ہمشیں کہ آئی ءَ را زرتا خانت کلات کو لیز کتا نا۔ تو اے رنگ مارا پراپر بلوچستان ہستیں۔ پراپر بلوچستان نہیں بلکہ اسٹیٹ آف کلات نام آئی زانگ۔ او دگہ دیمے مارا کہتے ہیں برٹش بلوچستان ہستیں۔ جی۔ برٹش بلوچستان ہستیں۔ برٹش بلوچستان بخشی بہرے چی بلوچ سرزمین و بہرے چی افغان سرزمین شان گپتگ و اودا کہتے ہیں یک زونے اڈ کتا و وتی چاونی ہمودا بنائینتگاں۔ بلے چونائی کمکی ہو اشتباہ مردم بری بری اشتباہ تو کہ چگل دگ تو بلوچستان گپ بیت مردم فکر کن کہ تمام بلوچ، حالانکہ اے بلوچستان سیمی انڈیپنڈنٹ بیتا۔ خانیت آف کلات و اے پدا وت چنت پروونس بار بیتا، بلے آ کہ ہستاں خان کنٹرول توکا بیتگاں، یعنی درگت سپریم لیڈر خان آف کلات بیتا۔ آخرا کمکی آخر وقت انگریزا کہ ہستاں شانی چی گیشتر کناں کتگاں اختیارات۔ بلے برٹش بلوچستان کہ ہستاں آیا اسکول بستہ تا حدی ہرچی کہ اکنامیکل ایکٹیویٹیز بیتگاں، وہداں پیسر کلات بیتگاں، خانیت ٹیما شفٹ بیتگاں، اودا راہ بیتگاں، اودا شفٹ بیتگاں۔ خط آہن کہ کشگ بیتا، چی بوتا، چی ٹرین پٹی کہ کشگ بیتا، ہمودا برگ بیتا۔ چونائی درگت اے چیز کہ پیسرا یعنی خانیت وتی تہا موجود بیتگاں۔ وقت کہ برٹش کہ چیکاں درگت اے بزنس، تجارت، اے کاروبار، اے در شفٹ بی چدا چی روت برٹش بلوچستان نیما۔ و برٹش بلوچستان توکا مثلاً اسکول ہم بیاں تا حدی گوشت کنے ہمیں ایلیٹ کہ مئے کہ دیما کئیت گیشتر ہما برٹش بلوچستان یا چیزی ہما ٹرائبل ایریا کہ برٹش بلوچستان ءَ گوں چی بی، متصل بی۔ تو اے رنگ برٹش بلوچستان یک ہردیں قسمتے چہ بلوچستان ءَ کہ خانہ چہ لیز کنگ بی۔ بلے رند برٹش پدا وتی کس قولا وفا نہ کناں، وقتی کہ برٹش کی ملکا چہ رواں، گڑا آہانا یہ فرصت نہ دیاں، پچی خانہ ہم کلیم بی کہ ہنچو کہ لیز بیتا پدا دیگ بی، آ چی کناں، یک الیکشنی وت کنائنا پاکستان یا انڈیا، پاکستان انڈیا، گڑا اودا آنی چی اش بی کہ ملک یا پاکستان اور بی، انڈیا بیگ وہ ممکن نہ بی۔ یہ بابت من کہ استاں ہمود سرداراں کہ آ ٹیما انوالو تھا، اکبر خان بگٹی، اشاں من جندہ انٹرویو ہم کتا وتی کار واسطہ۔ گوشتن کہ آ دگہ راہ نہ بیتا، تو پاکستان یا انڈیا ہے، و پدا دگہ آپشن ہم دگہ نہ بیتا۔ یعنی آ ٹیما پاکستان، برٹش انٹرسٹ ہمیں چیز سرا ایر بیتا۔ اچھا، اے یک ایشی کہ خان کلات تو شک درا آئی کنٹرول بوتگاں، گڑا ہمیں افغان دوئیں وار کہ بوتگاں، افغان وارا چہ رند پدا ایشی کہ سر سنڈیمن آہت ادا مصر پانگش کرتاں، بلے اے می جرگہ سسٹم شروع بوتاں، یکے مطلب سالی تا دو جرگہ لگے، منی خیال ہے کہ سردی ہے کہ گرمی ہے، فیصلہ ہمدا بوتاں۔ ادا تو چون گوشت کرت کنے کہ خان با اختیار بوتا اے زمانگا؟ نہ، خان کسے وہ سیمی انڈیپینڈنٹ بیتا نا۔ خان تا آ ٹیم کہ استان، تو گوشن تا خان ہے مطلب شن نائیں، مثلاً بلوچ بات کپگ یا چی گوشن ٹرننگ پوائنٹ ہسٹری ہے، وہ انگریزی آئے گئے۔ ہاں۔ تو چاہیے چہ پیسر مثلاً نصیر خان ہم من، نصیر خان تقریباً مغربی بلوچستان، مکران و دیرجات ہم وتی کنٹرول توکا بیتگاں۔ بلے نصیر خان مرگا و رند آ تبدیلی کئے انگریز آئیگا چہ پیسر ایرانی بلوچستان یا مغربی بلوچستان اگر تو ہما مردم ہما سفرنامہ ہم بچاری، پاتنجر، ہنری پاتنجر، کیپٹن گرانٹ، کرسٹی، تو آ شری سرا اے چیزا چی کناں کہ نصیر خان مرگا چہ تقریباً 10، 15 سال رند کایاں۔ ایرانی بلوچستان تقریباً بلوچستان مانشی کہ یہ ٹرائبل فیڈریشن بی، بعض سردار کہ ہستاں، گیشتر سردار آ مالیات نہ دیاں خان ءِ تہا۔ مکران ہم وتا جدا زان۔ بلے رندا کہ استاں اشاں مکران ءَ گراں، مہراب خان نہ زاناں ما رندے خان، بلے دیرجات و کہ استاں مغربی بلوچستان یا ایرانی بلوچستان آ برای ہمیشہ کہ استاں خان ءِ تہا چہ خارج بیاں۔ رندا باز کوشش بی، مثلاً لہتے چیزے چہ خان ہما اوائل ءَ اے کوشش کنت۔ و حتی ہما کنفرانس بمپور کہ بارڈر ءِ کشگ ءِ ٹیم ءَ بیت ہم باز بلوچاں پروٹیسٹ کناں کہ بارڈر کہ است ما اشی ایکسپٹ نہ کنیں۔ بلے زوراک بی ایشانا نندینی۔ نو چاہیے چہ رند انگریز منگشاں چد و رند وقتے کہ ای دورہ کہ ختم بیت، وقتے کہ انگریز کے گڑا اختیارات فوج ءِ، اختیارات پولیس ءِ تو آہان دستا بی۔ خان ءِ وتی کہ استاں تو یہ بابت ہما یک مسٹر ٹل یا کتابے لکھتا کہ مثلاً اشانا یہ رنگیں چی نہ بیت، یعنی یہ تمام انگریز مثلاً فوج ءَ، پولیس ءَ، خزانہ ءَ، اشانا کہ استاں وتی چیا کاری۔ بلے سیمی انڈیپینڈنٹ بی، باز کارا کہ استاں خان ءِ وتکاں برٹش بلوچستان ءَ، برٹش بلوچستان ڈائریکٹ انگریز ءِ وتی رول بی، پدا برٹش بلوچستان پدا خان ءِ سرا ہم وتی پالیسیاں انفوز کن، نندینیت۔ جی واجہ، یکی ایش کہ تو بحیثیت دانشور یا مئے نبشتکاری ئے، تو مارا اے بگوش کہ نوں گڑا بلوچ قوم ءِ نیشن بلڈنگ یا کہ ہمے اسٹیٹ فارمیشن ءِ ماڈل چی بوت کرت کنت تئی خیال ءَ؟ اچھا، اے یک مزنیں گپے۔ پچیا کہ بلوچ اد نیشن من فکرا یک پروسے توکا گوازینان ایں انگت۔ اگاں تو ایشا کمپیئر بکنے ایرانی بلوچستان یا ویسٹرن بلوچستان، ایسٹرن بلوچستان، آ دو جدائیں اسٹیٹانی توکا آں۔ ایرانی بلوچستان توکا لہتے تو گوشت کنے انچیں ایلیمنٹ ہستاں کہ بلوچیت ءَ گیشتر مضبوط کناں۔ مثلاً اودا ٹرائبل سسٹم گیشتر مرج بیتا، لنگوسٹیکلی تقریباً اودا دگہ چی ہے، یعنی ملٹی لنگوال نہ ایں، مثلاً چونکہ یہ بلوچستان ہے، اودا کہ استاں کرد انت، اودا براہوئی انت، اودا جدگال انت، آ ٹوٹلی کہ استاں درو بلوچی انت، اودا مثلاً زبان ہے کہ استاں چی اودا چی بیتا مسئلہ نی، ایشو نی، ٹرائب ایشو کم بیتا۔ او پدا کہ استاں تو گوشت کرے تو ما ایرانی سیٹ اپ ءِ تہا، یعنی اگر چنانچہ چینجز، تبدیلی ہے، مثلاً تو ایران توکا بے، من فکرا آئی ایکسپٹ کنگ دارگ بلوچان توکا، بلے ای بلوچستان توکا ای دیما کائے تو دگہ چیز باز گندے۔ یعنی مثلاً بازیں مسائل ہستنت کہ آ وتی پروسے انگا گوازینگ انت۔ یعنی مثلاً آ رودرتکی بلوچستان تو گوشگا ہے کہ پاکستان چیر دستا ہیں؟ رودرتکی بلوچستان جی۔ آ ٹرائبل فورما بھی انچو کہ من ترا پارلیمان اشارہ کو، آ لنگوسٹک فورما بیتے ہیں۔ بلوچ الیٹ ہمیں چیزا کنگ ہیں، بلے پریکٹیکلی تو گندے کہ انگا چیز ہستاں، یعنی چونے کہ پیسرا بیتا، پیسرا 70 80 سال پیسر گل خان وتی کتاب ءِ ما مقدمے ءَ لکھی کہ یک مردے چہ مکران ءَ روت اکبر خان بگٹی ءِ پت ءِ گورا۔ او آ ہبر کن، گپ کن۔ او رندا گپا و رند گڑا وتی ہما نزیکیں مردماں گوشی کہ اے مرد باریں عربی کنگیں یا نہ۔ گوشگ ءِ معنی اش انت کہ یعنی فاصلہ سک باز بیتگاں، انڈرسٹینڈنگ نہ بیتہ۔ و مروچی ما یعنی بلوچ از قوم باز دیما اتکا، بلے اے پروسے ءَ وتیگا من فکر ءَ دیما بران ایں۔ و اگر ما کہ استاں ڈیموکریسی کانسپٹ ءَ بزیریں، مروچی اے چیز باز جاہ، باز دنیا ءِ توکا، کردستان ءَ تو بچار، دگہ جاہ اے جنجال ہستاں، بلے ڈیموکریٹک نارم، ڈیموکریٹک کلچر آ وت نافذ کنگ بیت، آ باز پرابلماں، باز مسائلاں و باز مشکل ہمے جست ءِ تئی ایش کہ یکے ایڈ کناں، تو گیشتر تو گپ جتاں، بلے ہمے تئی گوشگ ءِ مطلب ایش کہ گڑا ہما بلوچ ءِ سیاسی موبلائزیشن ءِ چیلنج چی آں؟ پرچہ بلوچ وتی یک مرکز جوڑ کنگ ءَ ناکام ءَ تنیگہ سیتگ؟ ایشی وجہ تو گوشے ہمے فاصلہ یا کہ ریاستی قبضہ یا کالونیزم ہمے بوت کرت کناں یا دگہ چیزے انگت ہست کہ بلوچ آ راہ ءَ سر نہ کپتگاں؟ اچھا، چیلنجز تقریباً ہستاں باز آں۔ چیلنجز علاوہ بر این کہ ما سوشل اسٹرکچر ءِ گپ جت، ٹرائبلزم ءِ گپ جت، اور ڈیفرنٹ مختلف گروپانی انٹرسٹ ءِ گپ جت، مسئلہ جنینانی مسئلہ آ نیشنلزم ءَ مزن کردارے داریت۔ اگرچہ جنینانی پوزیشن باز بہتر بیتا، دیما اتکا، و ایجوکیشن، ایجوکیٹڈ جنین گیشتر بیتگاں۔ بلے اے کہ استا تو گوشت کنے کہ انگت یک مسئلہ یے کہ مئے سوسائٹی توکا تا حد زیاد مئے دامن گیر ایں، یعنی آ رنگ کسے مارا نئیلگ انت۔ و انو کہ استا انیگیں ڈیمانسٹریشن کہ من چارتگتاں، گوشداشتگاں، بیتگاں، جنینانی کردار عوض بیان بیتا، او عوض بیان ایں۔ زالبولانی مسئلہ منی منظور ایں۔ جی، جی۔ یہ کہ مڈل کلاس وتی چی ایں، چونکہ اسٹیٹ انٹرسٹڈ نہ ایں، آ ملکان توکا کہ استا انچی مڈل کلاس ڈیولپ بہ بی، او پدا بلوچا وت ہم سر چست کت نہ کتا۔ ترا اے رنگیں فائنینشل سپورٹ چہ بلوچان وت طرفا موومنٹ نیما آ باز محدود ایں۔ تو ڈن ءِ سپورٹ آ انچو چی نہ، مگر کہ ڈن ءِ آنا وتا گیشتر انٹرسٹ است۔ بلے وقتی کہ مسئلہ چونکہ کردستان ایں، چونکہ کاتالونیا بیگ ایں، چونکہ فلسطین بیگ ایں، تو اے یک مزنیں مسئلہ بنی، یک چیلنج است دنی ساتھ۔ و پدا دگہ یک گپے من ایشی ءَ را چو اشارہ بکناں، ایش ایں کہ مثلاً سیاست ءِ لیب ءِ تہا بلوچ پشت ایں۔ سیاست لیب ءِ درست لیب ءِ، بلے آ کہ استاں میدان ءِ لیب یا کشتیگ ءِ لیب نہ ایں۔ آ کہ استاں شطرنج ءِ لیب ایں، زانت ءِ لیب ایں، و دشمن ءِ پجارگ ءِ لیب ایں۔ تو باید آئی انٹروڈکشن ءَ بزانے، آئی انٹرنل کنفلکٹ ءَ بزانے، ایکسپلائٹ بکنے آہاں۔ تو داں کہ ہنر ءَ دستیاب مہ بئے تو ترا تو کہ استاں وتی باز چیز اچیو کت نہ کنے۔ تو اے پروسہ کہ منی ہیال ءَ بلوچی گوازینگ ءَ دیما برگ ءَ تو ایشی رسنت۔ منی فکر بلوچستان، بلوچ آیندہ بچے نیشن چونائیا چی گوشنت، نیشن آ کہ استاں وتی ہما سپریم ہدف مول نیما دیما روت۔ رو، ہو۔ دیر بیت، زیت بی، بلے آ ہما نیما حرکت کن، آ کہ استاں، آئی کہ استاں حق حاکمیت ایں، آئی گرگ لوٹیت، ہما نیما روت۔ و آئی گرگ واسطہ نی گوں حالات کارداری، بری بری حالات تی واسطہ فیور بیاں۔ باز چیزا چہ سر گوزے، بلے بری بری حالات کہ استاں، او کنڈیشن تی فیوریبل نہ بیاں، آ ترا پشتا کنزینا۔ بلے تو ای 40، 50 سال بلوچ نیشنلزم مطالعہ بکنے، تو کہ ہنی بکنے، تو باز چیز گندے کہ بلوچ باز دیما شتہ۔ او منی وتی فکر ءَ کہ استاں اے چیز باز امیدوار کنوک ایں۔ واجہ من ترا صرف یک جستے کناں کہ بلوچ تاریخ ءِ سرا شما نوکیں کار یا پٹ ءُ لوٹ دیما آرگ ءَ یا کنگ ءَ؟ نوکیں پٹ ءُ لوٹ اے رنگ ءَ نہ، بلے من وتی یعنی کتاب ءَ تیار کنگ ءَ، کتاب کہ پیسرا من لکھتا، من ریوائز کتا، لہتے چیز ہور کتا، مضبوط تر کتا، شرتر کتا، و تقریباً انو آمادہ بیتا کہ من بلکہ چاپی بکناں، بارے کدی بھی، بلے من تیار کتا چاپ واسطہ۔ واجہ، منوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مرچی مارا وہد دات و اسپیشلی مارا باز سرپدی رسیت و سرپدی دات و ما امید کناں کہ مئے چاروک و گوشداروکاں ہوں سرپدی رستگ۔ شرمندہ ڈاکٹر صاحب ءِ گوشگ ءِ مطلب ایش انت کہ تاریخ ءِ تہا، راجدپتر ءِ تہا، راجدپتر ہر وہداں گوں، مطلب، گوں پروف یا گوں ریفرنس و گوں منانکاں دیما آرگ باں۔ یک راجدپترے کہ بوتا بلوچ ءِ کہ آ ریٹن ہسٹری گوشے کہ ان ریٹن ہسٹری، بزاں بازیں جاگہاں بلوچ ءَ را یا کہ ہر قوم ءَ را وتی پٹ ءُ لوٹ کنگ ءِ ہاتر ءَ، وتی پٹ ءُ لوٹ ءِ ہاتر ءَ ہما اورل ہسٹری ءِ سرا کم ءُ باز یقین کنگ لوٹی۔ بلے دومی گپ ایش انت کہ اگاں تو یک راجے ءِ یک بامردے ءِ بابت ءَ، یک راجے ءِ یک کریکٹرے ءِ بابت ءَ نبشتہ کن ئے، یک راجے ءِ سرحال ءِ بابت ءَ، راجدپتر ءِ سرا کہ نبشتہ کن ئے، گڑا ریفرنس المی انت۔ ہمے ہاترا بلوچاں بازیں جہد کرتہ، بازیں تھیوری دیما آرتہ، بلے اے روانک ہنگت رہگا ایں، اے جہد ہنگت دیما روگا ایں۔ بلے بلوچ ہما وہد انت کہ بلوچ بوتہ کہ بزاں اے گپ ءِ تنگسی تک چوشیں شاہد اور مناک نیست انت کہ بلوچ ءَ مائیگریشن کرتہ، آہتہ شہ دگہ جاگہے ءَ۔ بلے بلوچ ءَ انچو کہ گوستگیں تاریخ ءِ کتابانی تہ ءَ شاہنامہ فردوسی ایں یا کہ قدیم ایران ایں، آیانی تہا بلوچ ءِ ذکر ماں بلوچستان ءَ رسیت اور ہست ایں۔ پمیشکا گڑا ما گوشاں کہ بلوچ ہمے سرزمین ءِ سر بوتہ۔ منتوار واجہ ڈاکٹر صاحب، یک برے پدا شرف منداں شما اگاں جستے ہستے شمارا مئے اسکرین ءِ سر مئے نمبر ہست ایں، شما وتی جست ءَ مارا راہ دات کرت کنے۔ ما دیمتر مراگش ءَ ڈاکٹر صاحب ءَ را الم ما یک برے پدا جنجال کناں، وتی مراگش ءَ کاراں۔ وہد ءُ پاس آسر بئیگا انت۔ زندگی شمئے وش بات۔